በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በቅድስት ሥላሴ እናመንኩን እናተማጸንኩን አብ ቅድመ ዛዲ ዝኾነት ቅድስት ቤተ ክርስቲያን ሰይጣን ክሕደካ ኣለኹ ንሳውን ናይ ዘለዓለም ፀግዐይ ምስክረይ ዝኾነት ማርያም እያ። ኦጎይታ ንመስግነካ ነኽብረካን ኣሎና። ኦጎይታ ኣሚንና ንስግዝዝኣካ ኣሎና። ንቅዱስምካ ውን ንግዛእ ኣሎና። ናይ ኩሉ ብርክት ስግደልካ፣ ናይ ኩሉ ልሳን ዝግዛአልካ ጎይታ ንስግደልካ ኣሎና። ናይ ኣማልክቲ ኣምላኽ ንስኻ ኢኻ። ናይ ጎይታት ጎይታ፣ ናይ ንገስታት ንጉስ ንስኻ ኢኻ። ናይ ኩሉ ስጋን ናይ ኩላ ነብስን ኣምላኽ ንስኻ ኢኻ። ክቡርን ምስጉንን ወድኻ ንስኻትኩም ሲ ክትፅልዩ ከለኹም ከምዝበልውና በለ ከምዝመሃረና ከምዚ ኢልና ንፅዋዓካ ኣሎና። ኣብ ሰማያት ትነብር ኣቦና፣ ስምካ ይቀደስ፣ መንግስትኻ ትምፃእ፣ ፍቓድካ ከምቲ ኣብ ሰማይ ከምቲ ኣብ ሰማያት ከምኡ እውን ኣብ ምድሪ ይኹን። ንዒለት እንጌራና ልምሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግና ኣሎም በደልና ሓደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ እዩ እሞ ኣሜን። ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣኽ ሰላምታ ሰላም እብለክ ኣለኹ። ብሕልናኽ ድንግል ይኺ ብስጋኹን ድንግል ይኺ ኣደ እግዚኣብሔር ፀባወት ጎይታ ሰራዊት ሰላም እብለክ ኣለኹ። ንስኺ ካበንስ ብርኽቲ ኢኺ ፍረኸት ስኹን ብሩኽ እዩ። ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ። ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ ሓጢኣትና ክሰርየልና ናብ ፍቅር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ልምልልና ንኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ ኣምላኽ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህሉ ብዝኾነ ወልደ ኣብ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ሓቀኛ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይካኡ ግና ኣብ ዝምድ ዘሎ ይኹን ወይ ሳብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልዎን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለቢሱ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መፅሓፍቲ ከም ዝተፀሓፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ኸም ምዉታት ተፈልዩ ተንስአ ብክብሪ ናብ ሰማያት ዓረገ ካብ የማን ኣቦኡ ተቐመጠ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ድማ ንሄዋንን ንምዉታንን ክፈርድ ብክብሪ ክመፅእ እዩ ንመንግስቱ መወዳእታ የብሉን ጎይታን ማሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረፀ ብመንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ንመስግኖን ንሱ ኣብ ነቢያት ሓዲሩ ዝተናገረ እዩ ልዕሊ ኩሉ ብዝኾነት ናይ ሃዋርያት ጉባኤ ብሓንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ንኣምን ሓጢኣት ንምስትስራይ ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ንትንሳኤ ምዉታን ንዘለኣለም ዓለም ዝመፅእ ህይወትን ተስፋ ንገብር ቅዱስ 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 እግዚኣብሔር ፀባወት ናይ ጎይትነቱ ምስጋና ፈፂሙ ሰማይን ምድርን ዝመልአ እዩ። ኦ ክርስቶስ መፅኻ ድሒንካን ናይኻ እሞ ምስ መሓርን ሰማያውን ኣቦኻ ማሕወይም ዝኾነ ቅዱስ መንፈስካ ንሰግደልካ ኣሎና። ንኣብን ንወልድን ንመንፈስ ቅዱስን ሓንቲ ስግደት እሰግድ ንኣብን ንወልድን ንመንፈስ ቅዱስን ሓንቲ ስግደት እሰግድ ንኣብን ንወልድን ንመንፈስ ቅዱስን ሓንቲ ስግደት እሰግድ ሓደ ከለዉ ሰለስተ ሰለስተ ከለዉ ሓደ ዝኾኑ ብኣካላት ሰለስተ ብመለኮት ሓደ እዮም። ኣምላኽ ንዝወለደት ብስጋን ብነፍስን ንፅህቲ ንዝኾነት እግዝእትነ ድንግል ማርያም እሰግድ ዓለም ንምድሓን ንዝተሰቕለሉ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መስቀል እሰግድ መስቀል ሓይልናዩ መስቀል ፅንዓትናዩ
መስቀል ቤዛናዩ መስቀል መድኃኒት ነፍስናዩ አይሁድ ከሃዱ እኛ ግን አመንና ተምዛ አመንና በኃይል መስቀሉ ደሃና መስጋናና መስጋናን ወልድ መስጋናን መንፈስ ቅዱስ ይሁን መስጋናን እግዝእትነ ማርያም ንግሎ ላይ ተአምላክ ይሁን መስጋናን መስቀል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይሁን ክርስቶስ በመረቱ ይዘከረና አብዳግማይ ምጽአቱ ኸዓ አያፍረና ስኑ ምምኑ ስሙን ምምስጋን የንቀሐና አባምልኾቱ የጽናዓና እግዝእትነ ማርያም ጸሎትና አእርግልና ኃጢአትና ውን ኣስተስርይልና ኣብ ቅድም በርቡቡን ጐይታና ነዚ መስተም ንዘስተየና ምግብናን ክዳንናን ንዘዳለወልና ምሕረቱን ዘለዓለም ይነብር እዩ ኩሉ ኃጢአትና ውን ዝተዓገሰና ቅዱስ ስጋውን ክቡር ደሙን ዝሃበልና ሳብዛ ሳዕዚያ ውን ስለ ዘብፅሓና ምስጋና ይኹን ንልኡል እግዚኣብሔር ክብርን ምስጋና ነቕርበሉ ከምኡ ንወላዲት ድንግል ንመስቀሉ ክብር ስም እግዚኣብሔር ኣምላኽና ብኩሉ ግዜን ብኩሉ ሰዓትን ክምስገን ይንበር ኣሚን። ኦ ጐይታ ናይ ነፍሲ ወከፍ ልማኖ ዘክር። ኦ ጐይታ ንነፍሲ ወከፍ ኣብ ክርሲ ኣዲኡ ጀሚርካ ዝክር። ኦ ጐይታ ነቶም ብቕነእቲ ሃይማኖት ዝነብሩ ኣሕዛብ ዘክር። ኣንስቶም ሓሉ ነጉባዞም ኣቕነእ ንኣረገውቲ ኣጽንዕ ንዝተጨነቑ ሓግዝ ባልሕ ንዝተበተኑ ኣክብ ነቶም ዝገሹ ምስኦምኪድ ነቶም ዝጨነቑ ድማ ኣድሕኖም ነቶም ኣብ ጽልእን ኣብ መሪር ኣገዛዝኣን ዝነብሩ ዓለም ዝኸስካ እግዚኣብሔር ኣምላኽና ንስኻኢኻ እሞ ኣድሕኖም። እወ ጐይታናን ኣምላኽናን ንመበለት ረዳኢ ንዘግታ ምተድሕን ንሕሙማት ሓኪም ኢኻ ነቶም ዝገሹ ድማ ወደብን ህድኣትን ኢኻ ንስኻ ናይ ነብሲ ወከፍ ልማንውን ናብራውን ጸገም ገዝኡን መርሚርካ ትፈልጥ ኢኻ እሞ። ኦ ጐይታ ነዚ ሃገር እዚኣን ነተናኣኻ ብምእማን ዝነብሩለን ካልኦት ኣሕጉራትን ዓድታትን ኣድሕን ንቅዱሳን ካብ ዕግርግርን ካብ ጥሜትን ካብ ወራር ካልእ ህዝብን ኣድሕን ፍቕሪ ዘለዎ ብርሃን ሃበና ካብ ቤተ ክርስቲያንካ ድማ ጥርጥር ኣርሕቕ ምስቶም ናይ ምስጋናኻ ደቂ ብርሃን ዝኾኑ ጸንብረና ንኣብን ንወልድን ንመንፈስ ቅዱስን ብሓደ ልብን ብሓደ ኣፍን ከንመስግን ሎሙን ኩሉ ሰዓን ዘለኣለመ ኣለም ኣሚን። ክቡራን ስድራ ቤት እግዚኣብሔር ኩልኹም ጐይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዘፍቅረኩም ብክርስቶስ ክርስቲያን ብወልድ ውሉዳን ብመንፈስ ቅዱስ መንፈሳውያን ዝተሰመኹም ስድራ ቤት እግዚኣብሔር ኣብ ኩሉ ኩርናዓታት ዓለም እትርከቡ ህዝበ እግዚኣብሔር ኩልኹም ብስም እግዚኣብሔር ከመይ ትኾኑለኹም በቢ ዘለኹምሞ እግዚኣብሔር ከይፍለየኩም ጸግኡ ከብዝሓልኩም ቅዱስ ፍቓዱ ይኹን። ከምኡ ውን ናይታ ክብርትን ቅድስተ እምንጹሓ ቅድስተ እምቅዱሳን ንጽሕቲ እምንጹሓን ዝኾነት ኣዴና ቅድስተ ድንግል ማርያም ቤቲ ወዳ ዘኽበራ ዝኽበረትን ዝተመስገነትን ይኹን። ኩሎም ቅዱሳን እግዚኣብሔር ጻድቃን ሰማይታት በቢ መዓርጎም በቢ ደረጃኦም በቲ እግዚኣብሔር ዘኽበሮም ዝተመስገኑ ዝኸበሩን ይኹኑ። ኩልኹም ናይ እግዚኣብሔር ስድራ ኣብዚ ግዜ እዚ ኣብዚ ወርሓት እዚ ኩሉ ዓለም በዚ ወሪዱ ዘሎ ለበዳ ዝኾነ ሕማም ኣብ ትጨነቐሉን ትናወፀሉን ዘላ ግዜ ኢና ዘለና። ክቡራን ስድራ ቤት እግዚኣብሔር ዓለም ትጭነቕ ኣላ ንሕና ኸ ኸመይ ኢና ጸግዐና ናበዩ ንመን ኢና ክንጥምት ነቲ ንሰብ ዘይከኣሉ ንእግዚኣብሔር ይከኣሉ እዩ። ዕቑባናን ጸግዕናን ናብ እግዚኣብሔር ክንገብር ይግባእ። ኣብዚ ሰዓት እዚ እዚ ሰንበት እዚ ሓምሻይ ሰንበት ደብረ ዘይቲ ተባሂሉ ዝፍለጥ እዩ። ደብረ ዘይቲ ድማ ምጽአት ጐይታ ዝንገረሉ ምልክታቱ ንሃዋርያት ዝነገሮም ዳግም ክመጽእ ከምዃኑ ንዓለም ክፈርድ ምዃኑ ዝነገረሉ ብዛዕባ ምጽአት ዝንገረሉ ዕለት እዩ። ዘመኑ
ዘመን ዮሐንስ ወንጌላዊ ወርሑ መጋቢት እዩ። በሐቂ እግዚአብሔር ይቅርበልና እዚ ምልክታት ዝረአ ዘሎ እዩ። እዚ ሽግር እዚ ምእንትቶም ሕርያት ምእንትቶም ቅዱሳን ክሓፅር እዩ፣ እምነትና ድማ ንሱ እዩ። እግዚአብሔር ሓልገናን እዩ። እቲ ቅዱስ ወንጌል ግን ቅድሚ ናብቲ ካልእ ትንተና ምእታወይ እቲ ነዚ ዕለት እዚ ዝተሰራ ቅዱስ ወንጌል ከምብዎ እየ። ወንጌል ማቴዎስ ምዕራፍ 24 ካብ ፍቕዲ 1 ክሳብ 26 ዘሎ ቃል እዩ። ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ቤተ መቅደስ ወፂኡ ክኸይድ ከሎ ደቀ መዛሙርቱ ናብኡ ቀሪቦም ህንፃ ቤተ መቅደስ ኣርኣይዎ፣ ንሱ ድማ መሊሱ እዚ ኩሉ ስትሪእዎ ዘለኹም ኣብዚ ዘይፈርስ እምኒ ኣብ ልዕሊ እምኒ ኣይክተርፍን እዩ ብለኩም ኣለኹ። እዚ ምፍራስ ቤተ መቅደስ ድሕሪ 70 ዓ.ም ብጥንጦስ ሮማዊ ንጉስ ከም ዝተፈፀመ ይገልፅ እዩ መፅሓፍ ካልኣይ ዜና መዋዕል መፅሓፍ ዜና ኣይሁድ እዩ ዝገልፆ። ጎይታ ኣብ ደብረ ዘይቲ ተቐሚጡ ከሎ ደቀ መዛሙርቱ ናብኡ ቀረቡ። ብሕቲ ኢሎም እዚ ምፍራስ ቤተ መቅደስ መዓስ ክኸውን እዩ? ናይ ምምፃእኻን ናይ ህልቀት ዓለምን ከምልክቱ እንታይ እዩ? እስከ ንገረና በልዎ። ወኣውሰአ እግዚ ኢየሱስ ወይ ቤሎሙ እቁ እያሰርኩም። ጎይታ ኢየሱስ ከምዚ በሎም፣ ሓደ እኳ ከየስሕተኩም ተጠንቀቁ። ከመይ ኣነ ክርስቶስ እየ እናበሉ ብዙሓት ብሰመይ ክመፁ እዮም፣ ንብዙሓት እውን ከስሕቱ እዮም። ውግእን ወለ ውግእን ክትሰምዑ ኢኹም ኣስተውዕሉ ኣይትሰንብዱ፣ ምክንያቱ እዚ ኩሉ ብግድን ክኸውን። ቁራን ስድራ ቤት እግዚኣብሔር ብዙሓት ብስመይ ክመፁ እዮም፣ ኣነ ክርስቶስ እየ እናበሉ ብዙሓት ብስመይ ክመፁ እዮም፣ ንብዙሓት እውን ከስሑት እዮም። እዚ ቅድሚ ሕጂ ዝተረኣየን ዝረአ ዘሎን ብዙሓት ክርስቶስ ኢና እናበሉ ዝመፁሉን ዘመን ከም ዝሓለፍናዮም ከም ዘሎን ንኩልና ግሁድ ክኸውን ይግባእ። ውግእን ወለ ውግእን ክትሰምዑ ከለኹም ኣስተውዕሉ ኣይትሰንብዱ፣ እዚ ኩሉ ግድን ክኸውን እዩ። እንተኾነ መወዳእታ ሽዑ ኣይኮነን። ህዝቢ ኣብ ልዕሊ ህዝቢ፣ መንግስቲ እውን ኣብ ልዕሊ መንግስቲ ክልዓል እዩ። ኣብ ቦቦትኡ ድማ ጥሜትን ፌራን ምንቅጥቃጥ ምድርን ክርክርን ክኸውን እዩ። እዚ ኩሉ ዝሓለፍናዮ ዝተረኣየን ዝረአ ዘሎን እዩ። በዚ እዋ በቲ እዋን እቲ ንመከራ ኣሕሊፎም ክህቡኹም ክገርፉኹምን ክቐትልኹምን እዮም። ስለ ስመይ ከዓ ብኩሎም ኣህዛብ ፅሩኣት ክትኮኑ ይኹን። ሽዑ ብዙሓት ክኽሕዱ ንሓድሕዶምን ክትፃልኡን ክቃትሉን እዮም። ብዙሓት ሓሰብቱ ንብያት ክትንስኡ ንብዙሓት እውን ከስሕቱ እዮም። ብሰንኪ ብዝሕ ዓመፅን ክፍኣትን ከዓ ፍቕሪ ካብ ብዙሓት ክትዝሕል እያ። ኣብዚ እዋን እዚ ኣብ መንጎና ፍቕሪ ሪሒቑሉ ዘሎ ግዜ እዩ። ፍቕሪ ኣብ ኩልና ክሰፍን ንሓድሕድና ክንፋቐር ይግባአና። ኣምላኽና ፍቕሪ እዩ። ኣምላኽና ሰላም እዩ። ንዝፀርእኹም ኣፍቅሩ፣ ንዝረጉምኩም መርቁ ይብለና። ካባይ ጀሚሩ ግን ኣብ መንጎ ኩልኻትና ኩላትና ፍቕሪ የልዎን፣ ፍቕሪ ርሒቑሎ። ስለዚ ነፍሲ ወከፍና ሕልናና ፈቲሽና ናብ እግዚኣብሔር ክንምለስ ናብ እግዚኣብሔር ክንቀርብ እዋኑ ሕጂ እዩ፣ ግዜኡ ሕጂ እዩ። ብሰንኪ ብዝሕ ዓመፅን ክፍኣትን ከዓ ፍቕሪ ካብ ብዙሓት ክትዝሕል እያ። ብዙሓት ከዓ ሃይማኖቶምን ፍቕሮምን ክልውጡ እዮም። ኣብ ሓደ መኣዲ በበይኑ እምነት ዝሓዙ ደቂ ኣብ ሓደ ገዛ ዝርከብሉ ዘለዉ ዘበን ኢና ዘለና። ካብ እምነት ኣቦታቶም እናወፁ ኣብ ካልእ እምነት ዝኸዱ ውሕዳት ኣይኮኑን። እቲ ተዓጊሱ ምቀረ መከራ ዝቕበል ግና ንሱ ክድሕን እዩ። እቲ ክሳብ መወዳእታ ዝዕገስ ግና ንሱ ካብ ፍዳ ክድሕን እዩ ይብለና ኣሎ። እዚ ሓላፊ እዩ። ኣብ እግዚኣብሔር ዘለና እምንቶ ፅኑዕ ክኸውን ይግባእ። ዓለም ክትናወፅ እያ። እቲ ምሳቁ ምሳ መወዳእታ ዝዕገስ ግና ብፁ እዩ ክብል ከሎ ጎይታ፣ ንሕና ኩሉ ሻዕ እግዚኣብሔር ይፈልጥ ዝምሕር ኣምላኽ እዩ ናብኡ ክምዕቆብ ኣለኒ ኢልና
كل حقياتنا تنسحنا نبي زيابير كنقرب كنسحن زلونا غزين ساعتن حجي اواني الكوران نغزابير سدرا كلهم احزاب مسكر من تخون كلهم احزاب مسكر من تخون اذا وانجيل منكس زي امرو عالم كسبخي شعوه الكتنا ايهود تفاعات كخون نتب نبي دانيال سنقرب بيت المقدس تفرسلون اي تفاعات رخصت مالت نايتو تقصطاوت أبتا قدست سفراوي موسى رافهم اتزنب يستوعب كالعاي مودة عالم زخون هلو نيحسا ويمسح تسير كرستوس تاوتن تاوتن نوتن بسرعهم شعو هلكت كهوني بلو مودة عالم حسا ويمسح أبزو متصول لك زيت رأي زخون إذن نريو زلنا ملكتاتي إذن ملكتاتي زخاء نحنا نبزي عبير كنملس كنساح كابزي زلنا يو نايب أسن نعقر قرن نايب تهلاغ المنفس وزينا بيتك زي عبي هرز فقدو بيتك زازاتو كن مالالس منفس هون نزنا خن عبي بحاجاتنا خن بكي ناو او خن معقب يكبو سلزو خني لبسه من تتاريو رماك زي عبي هر قيله خمزي المسالة ملكتي فنمو اتسب لما نبغي تقول من ملاس من فسو يحيي ما بزي أبيه وقع خزق قعي خيل مالك سلزي نحنا نبع أملاخنا خنكرب نبع أملاخنا خنكرب بحات ياخنا خنبكي قبعنا شعوته ما بيهو دازلو نبع انباتاتي هدومو ويل ازي مستقداماي ترقوامي خنرالالو خلنا خنن نساطرو خلنا شعو اتم ابي هودا زلو ناب انباسات يهدومو يبن اتم اب امن زلو رديت اغزابير صقعي غورو معناتي اتخال اي اتي اب زبان حسن صنحا بيتو زلو هوسد اي يورد زخا اب لعلنا نفس زلو مدراو سرح تسرحيلو كاب كبرو اي يورد اتا ابرها زصنح دما خدانو هوسدينو دحريت اي ملس أب قدام أب مناني ذلو دمع علماوي تقبار سرح ندحري تايم ملس زبل ترقامي هي بمول أولي كامنت بيت كريستيان بيتن معلتاتين قنا إبل وبهتو الليلون لتنسات ولنلي هاتسنا بوقت موائل بيتن معلتاتين قنا لتنسات نمت بوقت هتسانات ويلئين إبل تنسات تم قد حسل السلة زقاط مني متو تخاهت سعنات مقبير ما يتسعبان نابلو سلزة شكر وين إذي نتون ساعتين نمتو تهسعناتين ويلين كبل كله بحلنا تنيسهم بقال وليدهم نحكيات بتقبار زعبي سبات ويلهم مالتي مكرا نفسه رخبهم يبل يأكو حاد عصر تحمش دي اتمهدامكم بخرمتي ويكعب إلا تسنبت كيكون سين تسليو هو وتصلي وحدكم ايكم بياكم وبكرمتو بسرابتي بل كرمتي ورحات زنام سلزغني نمهدام مجو ايكونن سنبتك ابعال سلزغني من قد زحبر ايركبني كمون كرمتو قصرن بالفرا يقولون سنبت وين معال تسرح ايكونن بعاليو نسخاتكم من فرا تصدق خيفرهم بقوات لزم السر امنت راح يسكن كلهم موت كيركبكم تصليو ابلنا زيابير سلزي موت بسقع موت كنفر هو عيد بعنا يعني ناي نفس موت كين موت جن مسك زيابر كن عرق كن للصح يجب بعنا كما يشعو كما جمر تعلم حيث خساب لهم زي كوني دحر حجون كوتا زي كون برتوع بكرا هو الرديو ترمعات تاتتي اين زي حاضر انت زخناس سقع زلبسي كل واي من حانني ترمعات تاتتي اين قلم انت توم قدسان كحاضر اين كبرين زيابي هيروخن جناحتين معتتاتتين ما انت توم حريات كحزرين الى الله شعوز خنسب كريستوس عبد الله ويك عبد الله انت بالغ ما يتمنوا مهنيات قوم اسم كريستوس التال وحسبت نبيا كل عالو يوم نمس حتى تغون عبي ملك التامرات كغبر يوم اي كعالم منبر انت تخالو سنتهم حريات كو كمس حاتهم
እነሆ አቀዲመ ነገርኩም አለሁ በክርስቶስ አምድረ በዳ ህብስተ አበርክቲ ምግባሉን ተበርኩም አቡ አይትሄዱ እነሆ አቡሽጥ ቤተ ጸሎት ይመራሉን ተበርኩም አይተመኑ ከመይሲ ምብራ ፀሐይ ከምብራ መጽዩ ወጽዩ ሰብ ምዕራብ ከምድረ ምጻት ክርስቶስ ድማሁም ከውን ይሁ ማለት አብ ኩሉ ክረአዩ እዚ ንሪኦ ዘለናን ዝሓለፍናዮን ኣብ እዋንና ዝፍፀም ዘሎን እዩ ኩሉ ድሕሪ ናይተን መዓልታት ቲኤን መከራ ከዓ ፀሓይ ክትፀድመትያ ወርሑን ብርሃናይ ክትህብንያ ማለት ክትሓልፍያ ከዋክብቲውን ካብ ሰማይ ክወድቁ እዮም ማለት ክሓልፉ እዮም ሓይሊ ሰማያት ኣድማስ ድማ ክናወፅኡ ክሓልፍ እዩ ሽዑ ከዓ ናይ ወለዶ እጓለ መህያው ክርስቶስ ወልደ እጓለ መህያው ክርስቶስ ምልክቱ ኣሰረር ግዘቱ ቅንዋቱ ኣብ ሰማይ ክረአ ይብል እዚ ዳግም ዝመፀሉ ክርስቶስ እዩ ዘሕብረና ዘሎ ኣብ ዳግማይ ምፅኣት ክርስቶስ ኣብቲ ቀዳማይ ምፅኣቱ ካብ ቅድስ ድንግል ማርያም ተወሊዱ 33 ዓመትን 3 ወርሒን ኣብዚ ምድሪ እዚ ክመላለስ ከሎ ብትሑት ሰብነት ይመፅኡ ክምህረና ስርዓት ክተኽለልና ሕድገት ፍቕሪ ኩሉ ክንገብሮ ዝግበኣና ትሕትና ክርእየናን ክምህረናን እዩ ተመላሊሱ ኣብዚ ሕጂ እንፅበዮ ዳግማይ ምፅኣት ግን ጎይታ ብግርማ መለኮቱ ብመላእኽቲ ተዓጂቡ ንፍርዲ እዩ ክመፅእ ንፍርዲ ብዝመፀሉ ግዜ ንሕና እንታይ ዝዓይነቶም ሰባት ኮይንና ኢና ክንፀንሕ ዝግባአና ተዳሊና ክንፀንሕ ከም ዝግባእ እቲ ፅሑፍ ይነግረና ማለት እዩ ስለዚ ክቡራን ናይ እግዚኣብሄር ስድራ ቤት ክርስቶስ ክመፅእ እዩ እግዚኣብሄር ሰ ገሃደ ይመፅእ ኣምላኽና ብግህዶ ክመፅእ እዩ ወኣምላክነ እያርምም ሽዑ ኣምላኽና ትም ኣይክብልን እዩ እሳት ይነድድ ቅድሚሁ እሳት ይልወደሉ ፍርዲ እዩ ሽዑ ፍርዲ ክህብ እዩ ኣጣል ካብ ኣባጊዕ ክፈሊ እዩ ወያቀውም ኣባጋ ብየማኑ ወኣጣሊ በፀጋሙ ይብል ስለዚ ንሕና ምስቶም ኣባጊዕ ክንከውን ክፍልና ምስቶም ንዑ ደቀይ ብርኳት ዝበሎም ርስቲ መንግስተ ሰማያት ዘውረሶም ክንከውን ሕጂ ኣብዚ ምድሪ እዚ ኣብዚ ሓላፊ ዓለም ዝኸለና ተነስሕና ክንዳሉ ይግባአልና ንክንስሕ ድማ ምልክቱ እንሆ ንሪኦ ኣለና እግዚኣብሄር ጨካን ኣይኮነ ምሕረቱ ሙሉእ ስለ ዝኾነ ክምሕረና እዩ ግን ልብና ክተርር ኣይግባአል ማቴዎስ ምዕራፍ 7 እንድሕር ኢና ማቴዎስ ምዕራፍ 7 እንታይ ይብለና ለምኑ ክወሃበኩም እዩ ድለዩ ክትረኽቡኹም ማዕፆ ኳሕኩሑ ክረሓወልኩም እዩ ከመይ ዝለመነ ኩሉ ይቕበል ዘለየ ይረክብ ማዕፁ ዝኳዕኩሐ ድማ ይረሓወሉ እዩ እንታዋይ ሰብ እዩ ካባኻትኩም ወዶን ጌራ እንተለመኖ እምኒ ዝህቦ ወይ ከዓ ዓሳ እንተለመኖ ተመን ዝህቦ እምበኣር ከስ ንስኻትኩም እኳ ክፉኣት ከለኹም ንደቅኹም ሰናይ ህያብ ካብ ፈለጥኩም እቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም ግዳ ዝለመንኩምዎ ክንደይ ዝለመንኩምዎ ክንደይ ኣብዚሑ ሰናይ ነገር ዘይሂቦ እምበኣር ብንፅህና ቀሪብኩም ለምኑ ዝለመንኩምዎ ኩሉ ከዓ ክወሃበኩም እዩ ይብለና ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ በቲ ህያው ቃሉ እንድሕር ተመሪሕና ከይድና ኣብ ማቴዎስ 5 ካብ 44 ክሳብ ፍፃሜ ዘሎ ቃል እንድሕር ርኢና ኣነ ግን ኣብለኩም ኣለኹ ንፀላእትኹም ኣፍቅሩ ንዝረምኩም መርቑ ውልድቲ ኣብ ሰማያት ዘሎ ኣቦኹም ምእንቲ ክትኮኑ ንሱ ንክፉኣትን ሕያወቱን ፀሓይ ይብርቕ ንፃድቃንን ንሓጣንን ዝናም ዝንም እዩ እሞ ንፀልኡኹም ፅቡቅ ግበሩ ስለቶም ዝፀርፉኹም ሰጉኹምን ፀልዩ ነቶም ዝፈትኹም እንተፈትኹም እንታይ ዓስብ ኣለኩም ተቐበልቲ ቀረፅ ከምኡ ዶ ይገብሩ ይኮኑን
نحواتكم تراي سلامتان تحبكم كي انتا حلفا قبركو أهزاب سي خمورو يقبري اللون مبارك يا خمس سماعي وبقون فتصوم زغني نسخاتكم دمما فتصومان تكون يبلنا أبكر من زيابهير فتصومان كنشون يقبعنا أبكر من زيابهير تأزازاتو كنحلو يقبعنا زيابهير أملاقنا لوه أملاقي نتنساتنا ملكة سدل نمبر فتصيمو أي كحد قلناك كبراننا إكزيابير سدراء بزوري تزلو حمام كورونا فيروس تباهيرو نعلم أنه يتزلو نحنا هزبك إكزيابير زخننا أمنت أملاخ زخننا كنش إنب كنش إكر أي قبائن برقز بتي نايمويا سبات زحبرو كنقبروز قبائننا تنتاقي أبوت أخوينو قل أمنتنا خبت اللي يقولون أكد من زي أبير أملاخنا نايم حرت أملاخي صيد أنا نقول بره نزين جزء تنع إلى وزلك بعين حرت تقميتو نزح ما مزخد فعلنا أمنتنا تراي ملوك خوني كبا أكد من زي أبير زدانجم معرف شو عدت تريينا كفقدة شعة تقصر عصر توشو دشتين زحمة مزي نزز مسلن كالوتن نمجل مريعي كونين كنت عاد زي أبير كندد كله أو أوريتا بزح بوتان تاريخا سودو من قمران فترة توم رسي عوم ناي إنس السابه ريحي زوم بزوموتن قبل سودو من مسعلق لقو زي أبير تقود تعيخون زدخوهم كندي كتماتات بهم وقنت عاد زي أبير نديدو كنت عقو فردو يهيب كم زنغري كلنا بيبنا يحكون خلينا جيل من تتم حرية من تتم صعد كان قبل كعمل شو زي أبيه المحروط يورد سلازي عبز زداغم معرف شو عاتي كفقد شعات تنترينا اكزي أبيه الأملاككم كم زغني نزفتو وانت زازاتو نزحلون كساب الشيح ولدو محرات زقبر كدان زحلو أمون أملاك كم زغني فلتو نتوم زسأل أوقنا نار أيون الناس وعن يتفقهم ونتوم زسأل أوق خيدهم بي نار أيون الناس وعن يتفقهم بأرسي نزي أنا زركم زلهم تزازات حقاقات تتنكيكم حلو نزي تزازات زي تتنكيكم انت سمعكم وان انت حلكم وان اكزيابي رام لكم كم تنبوتاتكم زم حال اللوم جدان محرطون كحلو لكم كيف توقمن كيف عرفكمن كم زحلكمن كأيو أبتار أخاتكم زهبوكم لبوتاتكم زم حال اللوم مدري لما فرخرسوهمن فرمدروهمن سرنايكمن وينخمن زيتخمن آبايتي أحاهمن عياوتي أباقعكمن كباركالكمن حانفها كله مذبتات كتباركيكم أباقاتكم كأسبعي ويكاب سبيتي مخان أي كلوني اكزي أبيهر دمع حمام كباقاتكم كرحغي اتي اتفلتوه كله زيسكحك حمام قدس دمع أي كمسألكمن ناب كله متهم زيسألهم قناع زغلو خمسألهم يبل إكزيابير أملاك حلاوينا نخلو حمام زرح نسويب نخلو حاتيار بعين محرد أميته محرد زورد نسويب مو أنا نسخ من أبزا ساعة زيئة ناب إكزيابير نوكل نكزيابير نسوعي بحاتياتنا نبكي سلا حاتياتنا نبكي كوراننا إكزيابير سدرابي وانو بزيئو كمن نريئو تصلوت رايو أولوت رايز أقعنا كخوين سخيل لبا أملاخ داويت عم مزمورو قالا قالا حلفي لي كتاكسي مزمور حالي كاب حالي كساب سلستي مخرقو فقال سبات زي سمع بمن قد حتى عنك زي كي أب أخي عملا قلت لما زي سمبر أقوال أنا حقك زي أبيهر بمئزاز زحقوس نتحبون ليتن معاتن زستنتن وصب عووتيو نسوغن تابب بقوانو فرياتهب قطرة زينكز أوسن وحزما يستتخلت أوميو زقورو خلوني سنتوي حقق زيابير حسكا من مللاس تزازات أملاح مثل سام كل عيو خاي سنتكا زيابير كاب بمحروتي تمتكاي أو قطري أما زمرة أربعة تريئنا خف حالي
أوتادم زخون كافت حتى وتصال لي أملاخي نابها كمهلل كلهم اللي سلي بسبب ما يحب كان بسبب ما يحب كان لي خا حجارين بسلي موت ولا تسمع أتوم ذلك سب نخبرك سام عزيزهم تحسروا سام عسكيكم نخنتون نتفتون نحسو تتصعون زيابي الجنان صاروا خمس حرية وفتو نعبون تترعخو خمس سمعان ونفلتو شعقوا عن تتقطعو أي تأبسو أمرك أسهم كنكم دماء بهلقات بزعبا زي عميكم حسو نسوا تسرك سو أبك زيابي الدماء توكلو بزوحات مسنا يمين زرينا أو زيابي البرهان قد كابرهان يقولوا له اتن السحاب البيزن بركا يحقسكنا كابتتهم اخرهم وينهم المسبس حيز حقسوا عزيو عززي وزيابي المسخاوين خايخا بدحان تقدر النمو اقل مساسن بسلام للكسنا للخو إلو يعرف نبري لبام نخداويت بسلام زلك سنان بسلام زت السألنان تعنا زهبنان كل عزيز وطن زبار خلنا إنكو حالي سماين متن الفترة زيارة أملاخيمو نأوهن كان معقل إمنتنا ملك خول نيجربا عم مزمور حمشي كاب حالي أو زيابير من قالاتي سن بلو نيه تاي يستبللو أون قسينا أملاخينا وخاتس اللي أملاخمو دلنسا أوياتي أجبلو أوزيابي رانجي خان جنس أي سمعها أنا خانجي هنا وخان هلل اللهم مخدم اللي سلي يصبر له بخفاءات تحرقوس عمل خيكم كان أبكوي لما مصحا يحدرني كفونا أزلي كون أنزيابي عبويات هاك المجلس كاي قومي نقبر تأكي دربو رسول أميها نسغا أوزيابي حسوت نززار وتطفهم نقتلتن نتقبرتن كاعت من ظلوميها أنا جناب زحمرتك ربيتك خاطو ناب تقدسي ناب قدس مقدسك أبي لخا بفرهات سكري أو زيابي صلاتي بزحاتيهم صدق خلق قبر مرحاني كسعب الكاون من قدي أغنى علي أو زيابي بخورا عايت نحاني بحرقتك لما عايت قصعاني أوزي أبي الدخيني محرني أوزي أبي راسم تيت صغيني مواقعيني أنا أزي تشبير له نسغاتي وأوزي أبي ما أزي خاطر الأني أوزي أبي ما أنا أفني معنت بحرتك خموت الحنيني أبها قرموت ذكر كاربون أبصير كازم سكن كاربون أنا بإهلتا سلكي ليت ليت نملك أسيي بنبعاتي الحسو نملك صفيك بنبعاتي اتلكيو أبلهو يبل لبا الله داويت كنبكي عملك أسينا وينا وحاجاتنا كنبكي يقبعنا زيابير الله محريف كل طولتنا سمعيو نزي وريدنا ذلو نزل عالمنا شقير ذل حمام دلما اكزيابير ترايو كرحو قزخل عوياتنا سويتنا ترعنا نو أملخنا نقرب عين الشقر عين سنبد عيني جنة عيتي جنة تقول قوي تنامو عيني جنة إمن نؤمن تاعي نؤمن بقوق نؤمن نابوه عنوك زيابير بحري عم مزمور سلاسان حالين نتايبت أو زيابير أبغى أوك كلامه أي تحرن نسهات عدد عملا خيامو اسلي عنه أدحنني سني الكاسر عني حجي أدحنني زعقوا ونصرعقوا حي زنعنا له عندي هنني انباين عدين الصحيح أمو سلسل كايتكا برحاني كومونا الساليني نسخات أقعيك أمو كابتب حبوب زتاودري مفنتر أوسعني أنا أبقى معقب الله ووقتي أبير نسخة ومن أملاك خامو أدحنني بلي لبا أملاك داوي اكزي أبهير سقعنان عردناني أملاك مسانان تخوين غميني زكاو منا
سلیز کبران نگذیار یه سدرایی کی تجای نگنا صلوات نانبر صلوات نانبسه اما بر کسینا اب بیت نخوین نان عمله نرم منو سلیزی صادق زبر خلو اب زیت صقمو نا خیر من ایبل مزمور سلاسان کلیت کافر دشودیشته صادق زبر خلو اب زیت صقمو نا خیر من بحقی نایت سبب آبکت رو حیز انت دخون عایق بود خونی نسخا کولی خا کاب سبب حلوانی بخلو وگنت حنانی آنخا ال الکبیری سعی آن عزیابیه عزیابیه کن عقب یکبع نای نفسو کفنا هیوت نان فرتش عزیم درخزی عزی گزیزی انتای زعیم تو مسواتی نازل لنا بفقر لینا ان نبرد لنا بتسلقی مجمر یازی کابای جمیر نفسنا فتش المحرام بیلنا ننسحا حیل رکبینا حاتیاتنا بحر اگر من زیابی را عریبنا یا زیابی بعین برد کتمون تلنا یا هاریا قدس فاولوس نابسل کرون توسام صحف قدام عیم الوقتو معرف عصر تی کفقد حدی توسی حواتی نبوت عطنا كلاتهم دمنا حمزة للهم كلاتهم من بحر إرتا خمسة ساقروا زيت فلت خدقون واي فلتوني كلاتهم دمما سعبتهم سيكونوا بدمنا ببحر تتأمقوا كلاتهم كأحد من فسعوا مذجو بلعوا كلاتهم من حال من فسعوا مستستيوا كمي كابت السعون ذنبر من فسعوا خرف حسد يوم يوم أمو اتقروا حتقاء كريستوسيو و کابلند نایکم سخن نگفتم کلک زیابیر اسرائیل آمیان بحری اسرائیل چری رو کنده سگرم نروعا عمد زار کل کنانم کی بری چامم کی بری آبگرزوم لیتی و عمد حاوی کتر و عمد دمنان نمرحی منان نمرگری ما این سوم آمین کوحی چری رو نفرفره زمگرد زیابیری جن كل تزجبر لهم النار الصعود ما أبكحدة أو عملك تعطني وتكو خمسة ورو إجذابي هي وانت قد تعو بحالك أي تامرة في خمسة نبري أتي كدوس صعود هنا غير الناي أنت هني بمزحتهم قبل خيط حبوسا كمي تزجبر لهم إجذابي تزجبر لهم عرف فريق أمين تردي أمين بمرو أمين تهري وسعوز جب أم نامز جن وسعوز جب أم كاباتو كلهم كونت زي قوين جل أب كهجتين أب ترترن أب نفاقين أب عمل كوت عوتين يقول كسر النوري أنت وانا مبزحتو أب لا هيت حق بمبزحتو أب لا هيت حق جزء سلسلة يسأم أب برخات بدتين وتعرفه إذا آخر تلساتهم نتكي زتمنيو نحن أمين تخيل منيو من البني كوننا كابو كن المها كابتون حرفو زيادة سناي نعتبره لو هي أنت سناي فريق وشيتة كم زبرو أكيد تسوق بس قبره لو أنصارو عملكو تعودن كادين نعتبره زحزنو مو كاب زيادة زرقو زرقو زنو فردن بطعن كابو تمرتخو كوننا نحنا عملو کنات اونو عاد به من اسلام رو عاد من تخن کوونی. ات هزبی که بر لعنت سنت تقمته کت عوض ون تنسه زبیر کم سنت صحفه کم تون جریاتون مملخت تعود عایت خونو کم تجریاتون زمان زورم و بحنت معنت عسران سر استنش حزمت و عین منزر کم تجریاتون نزیع بسفتر و مو بعد ما زد اخون کرسوس عین فتنو کمون کم تجریاتون زعزم زومو تزغزم من أخذت فوق أين عزنزم زغل ما لبهم كخوني زبطحهم لأنا تموت داتا زمنا نزكرناهم لتكسات كون النايف تتحفي سلزي تدوي لزولو زمصرو كي ودق يتنكا تدوي لزولو زمصرو كي ودق يتنكا كلنا أبينا هي وتطوي الله حمزل لنا حمزلت قبعنا مگر تک زیابی هر دی نحیز نظر دارم، ولی خب تک زیابی سوتو وقتی نداشتم،
نفسه وقفنا علينا فتشنا سأملح كنعرقن كنسلن كنسحن قزيئو صباح زي بحلو حجي أملاخنا نفتنا تقربو ذلين بل أملاحي كبسنان محاري أملاحي سلكو تقولو ذيك نفتنا إتبتحكمني أملاخ أموني سلازي كارعوهوني نيو كتفتروا يحبوكمني متصوارو انتقتلوا قنا مستفتنا مواتقو غيرو الكمال بويلنا تمواتقو بغلينو من الساحي مستفتنا مواتقو غيرو الكمال بويلنا فقراتنا إجزابير سدرا كن الساحي انتخيلنا إجزابير نزي أسكافو ونزل الحمام أبحادة خالئيت أبحادة كتفو إيكاري إتري سب زي كعلو نجزيابير أملاخنا إيكاري إيسوس دماء تمتمو إيبل أما كيوس عسيتو تشاة تقسان شدشتل إيسوس دماء تمتمو إزري بعقمسة إيكاري نيو بأملاخنا كل إيكاري بلي سلزي بسبب زي كعب زيابير سلزي كعب نحن لما أمنتونا بزساعة زي عب زيابير كخون يقبو كوراننا زيابير سدرابي أملخنا العنا نصبقنا نحن في الدحن رسما قصة سمايات كنورس زدبلي أملخ كنا أملخ الحنان ناتباسنا أملخ الحنان ناتقاجنا بعد باسر يزغونا نقر ناتسحابنا أمن نخلوا أوان إجزيابير يحزني سب السي إنزا كبور وقتو إيا إمري وتمثلي كما إنسساء لعربوم لبي سب كبور مهاروا إفلتان كم توم لربوم بزي بلو إنسساتا كم أم بوينو يبين لبعام لحتاوي سلازي سب كبور وإفلتان من عربات كان فقال إجزيابير عالم ببلئتا هوتا كمي يلو بخمي من قد تخيل على نحر رئينا بزوح كارك زيابير زرحابو زيابير زين بلوهو كنت عاد زيابير كمي زين الدد عب كالي من قد تفيهم زلو وحدا خيبون سلزن احنا امنت عبوتاتنا حيزنا كنكيد كمتي عبز فترد معراف شبشتي تتصحيك زلو انه هسل أب العلم دري كبزح جمري عوالد كاء تولد لهم تملك عمل خد ما نتنا عوالد سب ملك عني تاتكم زفنا مسرعيو كبعاتن ذزحري وانا نستوى سلو زيادير كاء سب مواتيمو من فسين حوار أو أي نبر عربيه دم ما ميت المسران عمتهم بري دك عمل خد نتنا عوالد سب عتو نساتن كاء ولد لهم بتزمنتي كمون بدهريو عم دري نقع سبع نبرو زياتهم تهم كابتا تسمي عزنا بور جيغان مسواتيو زيابير كاكفات سلب عم مدري كم زبزحي حسابات لبو زحلونا دلما ورتو كهو تراي كم زفاني رأي زيابير كان سلب عم مدري بمفتارو تتعسي بلو بلما بوحي يبن زيابير بزقبرو اي تعسي جين كفاعد بك سلبات معرف اندي بزيحو غم زنا برا تقلت زيابير سلب بمفتارو تتعسي ثلاث زوري من النازل لهم نخال عين اللاقب كباي جميل كبران ناك زيابر سدرا زبزر وان سمع زلو إذا حمام أمريكا خمس قبرة تشاينا خمس قبرة زي كوني أنا نسوق من حاتي أفنا تراي نذكر بحاتي أتي يو مزيرو بخفا أتي يو مزير نحريلنا إذا أبهر أملاق بحرد خور دلنا كدوسان زلو حاجة كدوسان زلو حيما متعلنا كبرين زي أبهر ليتر معالتن تصليو تحاريو ما بعاتي قتلنا تمقو عمريد دك إسوم امنتا تر إسوم قرماليتن دمس عراويتن كيسوم بلوم مسك زيابير بصور الزنوب قدو صانا بوتا تعلونا صلو صمع زيابير كبير صحيو نحنا عالز ساعة زي من الساحي لينا نعم أملاخ كن كروي كبعنا كن الساحي كبعنا إذن تجيرنا زيابير محاري أملاخي نزوري جزر لخر حفلنا نزور يجوزلو أرحيقو بعين الحركة تمتلنا إجزيابير سلزي نفسه كفسر كبر أماني كبرت أماني كلهم أو كلهم نعت عرب تركو كتركو من إجزيابير بيتسب إتي أو إجزيابير زلو كتسب دهنت كمزلو خامن كخيرا سلزي عقوبانا إجزيابير سلزي غني
نابوت عبيرنا حتى أثناءنا الخنا أوك ذي أبير أملا فقط كاي أمتنا أدحننا نسخها عدنا نسخها تقعنا نسخها والتانا نقول لون ذي أبير مو كلنا قرأ أملا فأين محرد تنميت ومحرد كوردنا ولا طونا علم ستبون بلا ذي أبير فقاليو كلنا قرأ كرفو وزقلو معاتهم من أمرهم مستيرو فقال سالو نتي وليد ذو الرحمن كفوز المرحليت مصرفوهم كذي أبي فقال بخون سلز اللو نعاتهم مستوعالهم تقوهم كذلز اللو نعانهم بحتي أثناء بثي النقر ونسحا كذي أبيهر بحتي أثناء خيطة سواء سواء بعين محرد تنميتو نزوري جوز اللو حتى قيني أنتو من الحمام نعم محرد كلموت أنا كذي أبيهر كدوس فقال ليكون سلز ببزل لنايو تصرفت لنقبل ببزل لنايو نعم نخنا لبن ببزل لنايو بحتي أثناء لبكي كذي أبيهر كربايو نفتو من الصهر بالزوع وأملخنا كربا دون قايد مثل أملخ بإمنة تتوي خيوين كربا مخانكم فلت كبا عنامو كدوس زي أبير أملخنا نزع سكيف النازل له تبعثنا سكفتنا فرحتنا لا ترعى سكفتنا إذا سكف النازل للمانا محرس لويتو بعين محرس تميتو فوس محرس خلقنا نايك زي أبير أملخ كدوس وعليكم زي أبير أملخنا من بهتم دشان أبيلو رديئة زور الزنبرك زي أبير أملاخي عب ناي إسرائيل ويان كابلسي موسى انترينا عبزت ساعة معرف سلاسان أربعة كاب حموشي سبع السرطة انترينا يو زي أبير كا بدمنا وريدو أبتقاموسي دو بلمو سمو سم زي أبير موسو موسو زي أبير أوجه بغرمي وحاليف وحاليفو خاء أنا زي أبير محارن سقاون أملاخ نغران دنباي بعال عبي فقرن حلقن كسام شح ورنو فقري تحلو عامل سن مفراس حقن حقياتن يغرزرن قناخ الودالي كيك أسعافو غي حقو حتی آتا بوتا تقواد عبدالکن سرسل سایر عبعی ورنوز بطعی النابلی او وجه موسیل ما قلقیفو عمدری فگرم بیلو سجده کردز سعب النابل خاعت سلی ویتای او عین خانتن آتس اگار خیبس بجاقا نسخم سانخی ازی هزبزی ترمیت سا تقوان تقوانی عمدران حتی آتنان یکر بلن هزو خاگی اگا خاعت قبلن أمارا جنة موسيه أم زي أبيهن فتفيه بأمارا جنة موسيه دمما أم زي أبيهن محرد تاوبر دلو سلزي نحنا بقدسان سمايتا صادقان نبيا زي أبيهن زخبرهم قدسان سموم سليع بأمارا جنة هم كنسلي بحكي أكنا هم بكين تغيلنا زي أبيهن أملاح روح أملاح يمو محرد تخور دلنا سلزي نفسه كيف نايك زي أبير صدرا أبزقوان زي تشنكت مجنع مرعاك ديكواني تصولوت مقباري زي لينامو كلنا ببويتنا ببقزانا أم مركزينا خوينا تصولوت مقبر زي أبير منزهنا تصوي خايا كربا أملاخ سلزواني محرد خور درناي دوس زي أبير أملاخنا بعين محرد تعميتو فوسو محرد خلنا كبس فقد يهنالنا نايك زي أبير أملاخنا حياو النت نيادينا نايك الدسين قلماري أمال الجنة نايك الدسان ملاك تسراد النت نايك الدسان تساد كان ظلط مسكولنا يكون سلقالاتو زي تمسقني يكون زي أبير سبحات لك زي أبير ولولا جنون ولمسكول وكبر أمين.